تیرے میرے نبی نے بیٹی نے اوکے میں کیا تیرے میرے نبی فرمایا کہ بیٹی دی خیر میرے آقا نے
ترائے
پانی دے تو سوئی درائے سے مر جاؤں گے میرے آقا سرشاد عرشا کو اگے پہنچ گئے تو پہلے فلک تے جا اسی مر جاؤں گے اے اسی مر جاؤں گے تو پہلے فلک تے جا اسی مر جاؤں گے میرے آقا سارا جگ بخشا لیا تو ایک بخشا اسی مر جاؤں گے میرے آقا او عرشا دا چاند لایا تو اے بلبی لایا اسی مر جاؤں گے تاج دارے خدرے مصطفیٰ خطاب الحمد لله.